بسم الله الرحمن الرحيم لا جناح علیکم نشتر گناہ پتاسو ان طلقتم النساء کتاسو طلاق ورکئی زنانو تا مالم تمسو الناسو فوری چنوی مسکلی تاسو دیلرا او تفریضو یام نئی مقرر کرے لہن دی زنانو دا پارا فریضتن مہر ومتعوهن سامان ورکئی دی زنانو تال الموسے پمالداروانے قدرہو پاندازد طاقت دبانی دی والا المقتر او پغریب بانے قدرہو پاندازد طاقت دبانی دے متاعن دا سامان ورکول دی بالمعروف دا غرب موافق حقا دا لازم دی علی المحسنین پانکانو باندے وَإِن طَلَّقْتُمُوهُنَّ وَكَتَاسُو طلاق کئی دے زنانو لرا من قبل ان تمسوهن مخید مسکول استاسونا دی لرا وقد فرستم یقینا مقرر کلی تاسو لهن دے زنانو لرا فریضتا مہر فنصف ما پسنم اغا مہر دے فرستم چی مقرر کلی تاسو الا ان یعفونا مگر کما فیو کی دا زنانا او یعفو الذی یا ما فیو کیا کس بیدیہی چرد پلاس کی عقدت النکاح غٹد نکاح دا وان تعفو کتاسو ما فی کوئی اقربو دا دیر نزدیدہ لتقوی پرزگاریتا ولا تنسوا الفضل او تاسو میروی احسان کول بینکم پمنستاسو کے ان اللہ یقینا اللہ بما تعملون فاعملنو چتاسو کوئی بصیر لدن کے دے حافظو حفاظت کوئی علی الصلوات در طول منزنو والصلاة الوسطى خاص در منظر مینا وقومو ودر گئی تاسو للہ اللہ تا قانتین تابداری کون کی فَإِنْ خِفْتُمْ کَيَرے گئی تاسو فَرِجَالًا پس منز کوئی چی پیادہ روان یئی اور رکبانا یا پس ورلی باندی یئی فَإِذَا أَمِنْتُمْ پس کلچی پا امن شئی تاسو فَذْكُرُ اللَّهَ پس یادوی اللہ لرا کما علمکم لکا سنگے چی تعلیم در کردے تاسو تا مادا آسا لم تکونو تعلمون چی تاسو پین پوئی دی والذین واکسان یتوفونا چملکیگی منکم ستاسونا ویذرونا و پریدی دی ازواجن بیبیانی وصیتن دی دی وصیتو کی لازواجهم دا پارا دخپلو بیبیانو متاعن چدی تبا فائدہ ورکولیشی للحول تریو کالا پورے غیر اخراجن او نبشویستے کے دے دو کورد خاوننا فَإِنْ خَرَجْنَا کدی پخپل اوتی فلا جناح علیکم نشتر گناہ پتاسو فیما پاسکی فعلنا چوکرل دے زنانو فی انفسهن پبارد اخپلو نفسنو کے من معروف دا شرع برابر واللہ اللہ عزیز ضرور دے حکیم دا حکمت والا دے وللمطلقات او دا پارا دا طلاق شو زنانو متاعن سامان دے بالمعروف دا عرف موافق حقا دا لازم دے علی المتقین پا پرزگارو کذالکم دا شان یبین اللہ بیانی اللہ لکم تاسوتا آیاته اقبل آیاتنا لعلکم تاقلون دے پارا چی تاسو دا قلن کارو اخلی علم ترائیت نگوری للذین کسانو تا خرجو چی دی وطیو من دیارهم دخپلو کورننا وهم الوفن او دی پزرگنو باندیو حضر الموت دیری دمرگنا فقال فسویلی لهم اللہ دیتا اللہ موتو مرشی ثم احیاهم بیائرا جوندکل دیلرا ان اللہ یقینا اللہ لذو فضل فضل والا دے علی الناس بخلق باندے ولكن اکثر الناس لیکن زیادہ خلقنا لا یشکرون شکر نو باسی وقاتلوا جنگ کئی فی سبیل اللہ پلا رضا اللہ کی وعلموا فوشی ان اللہ یقینا اللہ سمیعون اوردن کے دے علیم پوئے دے پر سوان دے من ذا الذی سوک دیا کسا یقرض اللہ چی قرض ورکی اللہ لرا قرضا حسنا قرض پہ اخلاص فیضاعفہو اللہ زیتید قرض لہو در پارا اضعافا کثیرا پزیتولو ڈر سرا واللہ یقبض اللہ تنگیرا ولی ویبسطو پراخیرا ولی و الیہ ترجعون و دی اللہ تبا تاسو واپس کے دے شئی علم ترائے تنگوری للملئے ویڈلتا من بنی اسرائیل چداد بنی اسرائیل نوا من بعد موسیٰ رسل موسیٰ علیہ السلام نا اذ قالو کلچویل دے لنبی نبی تالہم چردی پارو عباث مقرر کا لنازمنگ دا پارا ملکن یو بادشاہ
ملکن یو امیر د جنگ نقاتل چمنگ جنگو کو فی سبیل اللہ پلا رضا اللہ کے قال وتویل دی نبی هل عصیتم یقینا نزدی ایتاسو ان کتبا کفرس شی علیکم القتال پتاسو بان جنگ اللہ تقاتلو تاسو با جنگ ونکئی قالوا اویل دی وما لنا سعذر دی ازمنگا اللہ نقاتلا چمنگ دی جنگ نکو فی سبیل اللہ پلا رضا اللہ کے وقد اخرجنا یقینا وستلیشیو منگا من دیارنا دکورن ازمنگنا و ابنائنا و دزامن ازمنگنا فلما کتبا ہر کلا چی فرض شو علیہم القتال فدوی بان جنگ تولو دی واوڑدل الا قلیل منهم مگر لگ دینا واللہ اللہ علیم پویدے بالظالمین پو ظالمانو وقال ویلے لهم دیتا نبیهم نبی دی ان اللہ یقینا اللہ قد بعثا یقینا مقرر کرے دے لکن استاسر پارا طالوت ملکن امیر دا جنگ قالو ویلے دی انا یکونو سرنگ کی دیشی له الملک در پارا امیری علینا پمنگا ونحنو منگا احق در حق داریو بالملکی پا امیری سرا منہو ددنا ولم یؤتاو ندور کرے شویدتا ساعتا پراخی من المال مالنا قالو تویل دی نبی ان اللہ اصطفاہو یقینا اللہ ورکڑے دے دل علیکم پتاسو وزادہو او زیت ورکڑے دے دتا بسطتن پراخی پی العلم پا علم کے والجسم او پا بدن کے واللہ اللہ یؤتی ورکی ملکہو خپل بادشاہ لرا میشاء اغچاتا چخوخشی واللہ اللہ واسعن پراخی روستن کے دے علیم پویدے پر سبان دے